ہمے ساہتا کہ زندگی شاتی ءِ پوشاکے گورا کنت۔ کازماس ءِ درائیں رنگ آئی ءِ دامنا ایر رچنت۔ یک رژنے ردوم زیریت ءُ چاریں پاسواں بچکندانی بانجیگاں گوات ءِ لہمیں کشانی میار کنت۔ ءُ گوات ہمے بچکنداں سبز کن ءُ زندگی ءَ را سوگات کن۔ ابا۔ ءُ پدا زندگی سرجما سبزیں بچکندے جوڑ بیت۔ بچکند بر کننت۔ ہئو، زندگی زیبا انت۔ تاں ہما وہدا داں اشی سرا کازماس ءِ شاتیں رنگناکی، ابرم ءِ مہربانیں دست سمار، چاگرد، وہد ءُ جاورانی شری برجاہ انت۔ ہئو، زندگی زیبا انت تاں ہما وہدا داں زندگی ءَ زیبا بوگ ءِ ہاٹیگ مان۔ بلے ہمے ساہتا کہ زندگی رنجانی شارے سرا کنت، کائنات ءِ درائیں اندوہ آئی ءِ جیگ ءَ کپاں، یک وسواسے ردوم زیریت ءُ ہر نیمگا جیڑہانی در بجنت۔ ہمے بتکگیں دراں بے وسی، بزگی ءُ مجبوریانی آڈہور شہار گرنت۔ ءُ پدا زندگی سرجما مجے جوڑ بیت۔ اے مجا نہ گریوگ مہم بنت، نہ پریات۔ بس قطار در قطار شلان بنت آزار۔ دلدار، ڈاکٹر صاحب لوٹگا ایں۔ دلدار، آپ کی بچی کی حالت دن بدن بگڑ رہی ہے۔ بچی کے علاج کے لیے، انجیکشنز کے لیے مزید پیسوں کی ضرورت ہے۔ آپ پیسوں کا انتظام کریں یا پھر بچی کو گھر لے جائیں۔ ڈاکٹر، من اردو نہ زاناں۔ نوید، ان کو سمجھاؤ، ان کی بچی کے علاج کے لیے مزید پیسوں کی ضرورت ہے اور ان کے پیسے ختم ہو چکے ہیں۔ بنا پیسوں کے کسی بھی پرائیویٹ ہسپتال کے اندر علاج کروانا ناممکن ہے۔ دلدار، تئی چک ءَ بلاہیں بیماری ایں، آئی ءَ کینسر ایں، آئی ءِ علاج ءِ ہاترا بازیں زرے لوٹی۔ اگاں تو زر جمع مہ کنے، تئی چک ادا چہ کشگ بی۔ ان کو بولو، ان کی بچی کو انسانی ہمدردی کی خاطر صرف 2 دن کے لیے ہسپتال میں رکھ سکتے ہیں۔ ڈاکٹر گوشی، اگر 2 روچ ءَ تو پیسہ جمع نہ کتاں، گڑا ما تئی چک ءَ ادا چہ کشیں۔ منچو، تو جوس وا؟ او ابا وا۔ ابا، ڈاکٹر چی گوشت؟ ڈاکٹر گو منچو تو وش ئے۔ گڑا ما کدی لوگ ءَ رویں؟ 2-3 روچ ءَ رند رویں منچو۔ اے کجا چہ آتک؟ او قبرے، چونیں مردم کشی ہمدا کل کاں۔ البتہ۔ ابا، مرو سمی کرا لیب کناں۔ منچو ہنی مرو، دمے بکن رندا برو۔ شریں برو، بلے جلدی بیا ہو، زیادیں تچ تاک مکن۔ شریں ابا، ما ہنی رو لیب کناں کایاں۔ ابا، ما وش باں واسطہ بلائیں بٹوکے بیار گوں۔ من شاری لیب کنیں۔ من چو تو وش ئے، من تئی واسطہ بلاہیں بتکے کاراں۔ پدا من تو شاری سئیں لیب کنیں۔ ابا، تو زان ننکی ئے؟ پدا من ہمے بتکا زیراں سیر دیاں۔ من تئی درائیں دزگواراں لوٹاں۔ ابا، تو اما چاپ جنئے گوں؟ او منچو، من تئی اما چاپ جنیں گوں۔ پدا من ہمے بتکا زیراں گوادر دریا سیلا رواں۔ ابا، تو ہمے شعرا بجاں، اشتری اشتری مار سوار کن، گوادر ریکاں مار چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ اشتری اشتری مارا سوار کن، گوادر ریکا مارا چگل دے۔ ہاں، دگہ؟ اگربتی بدے گوں۔ بیا مریش، اگربتی بدے گوں یار، برے رو۔ بیا پیارے چائے وار۔ ما ایوکا چاہ نہ وراں۔ گڑا تو کئی گوما چاہ ورے؟ من وتی بابل ء گوما چاہ وراں۔ پاد اماں، درمان بور۔ پاد چنکو۔ واجہ، منی گونڈو وش نہ ایں، من نزوراں۔ اگاں تو کمکے کت کنے تئی مہربانی بی۔ شر ایں، شر ایں، گڑا من دگہ نیمگے چاراں۔ شر ایں واجہ، شر ایں، شر۔ دلدار، تئی گونڈو چون ایں؟ من ء ببکش کہ تو سئے روچے چہ کراچی ء چہ اتکگ ئے، من ء آیگ نہ بیتہ، منی دزگٹی باز بیتگاں۔ وشدل، پرواہ نیست، گونڈو شکر وش ایں، بلے برے برے شپا بگڑیت۔ و ادا چشیں شریں ڈاکٹرے نیست کہ بیاراں پیش بداراں۔ تو گڑا بلا بہ برے، اودا مرچاں شریں ڈاکٹرے ہست۔ بلے بازار مارا چہ سک دیر ایں، و ما پیادگاں۔ اناں اڑے، سواری ء پریشان مبی، منی کرا کلنڈیں سائیکلے ہست، ترا دیان ئے۔ ابا، گڑا شاہ پری ءِ پت ءَ انجیر پل رست؟ یک برے نہ رستے کہ زمین ہشک ءَ۔ پدا شاہ پری ءِ پت ءَ ملک ءِ نیکیں پکیر یکجاہ کتاں، ہور ءِ دوائش لوٹ ات۔ گڑا ہور بیت ابا؟ ہو، ہور سک باز بیت، زمین تر بیت، انجیر پل ہم باز رست۔ پدا شاہ پری ءِ پت ءَ آئی واستا باز پل سست، آ وش بیت، شاہ پری ءِ پت گلا بال بیت۔ تو بیا۔ دلدار، تئی چک ادا وش نہ بی۔ تو کوشش کن، ایشی ءَ پدا کراچی ءَ بر۔ ڈاکٹر، من ہم لوٹاں کہ وتی چک ءَ کراچی شریں نادراہجاہے ءَ بہ براں۔ من ہم لوٹاں کہ منی بچکند ءِ بچکند سبز بہ باں۔ بلے ڈاکٹر، ہردے کہ منی چم منی کیسگ ءَ، منی بے وسی ءُ گریبی ءَ کپاں، من بے اوست باں۔ بے اوستی ءَ چہ مستریں بے وسی نیست۔ اے دوائی میڈیکل ءَ چہ بزیر، اشانی دیگ ءَ کمو آرام تر بی۔ ہاں پیارے، حال کن، تئی طبیعت وش ایں؟ بابل ءِ طبیعت وش نہ ایں۔ ڈاکٹر، منی گوما زہر ایں۔ بیا کمو بچارے۔ تو برو، من وت کایاں ہمودا چارانی۔ شپا دیوک رب پاک انت۔ من وتی جہد ءَ کناں۔ ہرچی منی دست ءَ بیت، پہ تئی جنکو ءِ جان سلامتی ءِ واستا شپ ءُ روچ یک کناں۔ جی اماں، شاں چکا باریں۔ تئی چک ءِ بیماری مزنیں بیماری یے۔ من وتی جہد ءَ کنگ ءَ آں، بلے گوشئے زاناں منی کچ ءُ کساس ءَ چہ ڈن انت۔ من سرپداں واجہ، بلے من چون بکناں؟ من بے وس آں۔ ترا سوجے بدیاں؟ جی واجہ، بگوش۔ تو شے شیران ءِ زیارت ءَ توار پر کن۔ آ یک اللہ ءِ ولی یے بیتہ۔ بیت کن اللہ تئی دوایا قبول بکن۔ اے کارسازیں رب، اے بے وسانی وس، اے دلا چہ آشنائیں رب، منی بے وس دوایا پہ وتی پیر و ولیانی مہرا گوشدار۔ منی باسکاں زری ہاٹیگ مان نیست، بلے منی دلا باز مہر مان۔ انچو کہ ترا وتی بندگ چہ 70 ماتا گیش دوست باں، منا ہم وتی چک دوست ایں و منی چک نادراہ ایں۔ اے مہربانیں رب، منی بچکندا تو وت وش کن کہ ڈاکٹری علاجی ہاٹیگ چہ منی قدرتاں برزیں یا رب۔ تو کئے؟ اے کئی قبر ایں؟ بچکند ساکمیں دردانگ، رنجانی مباتے پانگ۔ وشی تئی سرے ساحل بات، بچکند تئی بباتاں۔ منچو بچکند بیا۔ منچو من تئی واسطہ چیزے آورتا گوں۔ ابا دے چارانی۔ چو پیش نداراں۔ بگوش چیے؟ ابا تو پیش ندارے گڑا من تئی گوما زہر باں۔ ابڑے تو وتی ابا گوما زہر بے؟ شر چماں بوٹ پیش داراں۔ نی کمو کمو وتی چماں پکناں کن۔ سک کندگ تہ ءَ ابیتکی نشانی اِنت۔ تو ہوں ایوک بے باز کندے گندے۔ زندگی ءِ آزاراں موہ نہ داتہ ہچ کسے، زندگی ءِ آزاراں موہ نہ داتہ ہچ کسے۔ تنگ و مشکلیں وہدار ساہگے بشوازی، زندگی تماشائے، زندگی تماشائے، زندگی تماشائے۔ زندگی ءِ کونچاں ما چندیں بے وسیں کردار، چندیں درد و بیماری، چندیں گم پریشانی، چندیں مشکلیں آزار، انچو بزگی یک جا باسک پروشکاں مردا۔ زندگی یک دعوائے، زندگی یک دعوائے، زندگی یک دعوائے۔ کندگانی بانجیگاں چنکی درد پریچی، کشی تالیا سردے، گیش کاں دگہ دردے۔ زندگی یک بچکندے، واہگے سودا، درداں رنگ مٹینتا۔ زندگی یک اسرارے، روچ رنگے دیما کے، روچ شکلے مٹینی۔ زندگی اسرارا پاشک کاگاں چیزے، ہاؤں تنہا زارے، ہاؤں تنہا زارے، ہاؤں تنہا زارے، ہاؤں تنہا ابا، اما گوشی شپری پت گریبے، تو گوشے بادشاہے۔ شہپری پت چونایا گریبے، بلے شہپری ہاترا بادشاہے منی مات۔ صبر آپ وریں، پدا شہپری کسہاں کاریں۔ ابا، تئی دل ءَ منا اے دوا وش کناں؟ ابا، تو کہ گریوگائے گڑا منا کئے کندینیت؟ ہاں دلدار، کئے لوٹے؟ واجہ مزار ہمدا ایں؟ اناں لالا تربت شتہ، چیا زاناں کارا؟ منی چکے بیماریں، من نزوریں مردمے آں، من گوں منی مددے کتینے۔ تو منی لاڑیں جنک بچکندکے، او تو منی لاڑیں جنک بچکندکے، گوں ترا من چوں سداں بر گوں منا، گوں ترا من چوں سداں بر گوں منا، چونکاں باریں ہدا بر گوں منا، او چونکاں باریں ہدا بر گوں منا، او زندگی ماں تر چدا بر گوں منا، زندگی ماں تر چدا بر گوں منا۔ ابا، گڑا تو قصہ پدا نہ گوشت؟ کجام قصہ منی مات؟ ہما شپری قصہ۔ آں، ہو، ہو۔ شہپری تاں پدا چہ میتگا لڈت شتاں۔ کجا شت ابا؟ ہمودا کہ شہپری بلک و واجو بوتگاں۔ ابا، شہپری ء برات ہست؟ اناں من چو، شہپری مات پتانی یکیں چکیں۔ پدا بر گوں منا، او ہمودا بیا پدا بر گوں منا، چونکاں باریں ہدا بر گوں منا، او چونکاں باریں ہدا بر گوں منا، او زندگی ماں تر چدا بر گوں منا، زندگی ماں تر چدا بر گوں منا۔ ڈاکٹر، منی پیا پہ شپاں گری، من نام ءَ گری، ترا حال داتا؟ ناکو، آ کئی قبر ایں؟ اے انچو کلان قبر ایں۔ ادا یک ملنگے نشتگ، ظاہر ءَ نہ ایں۔ اے ملنگ قبر ایں۔ چی بیتہ پلانا؟ دو روچ ساری سلامت وش ءَ۔ پلان چونایا سلامتیں مردمے نہ بیتگ، دوشی سیاہ ماری ءَ وارت۔ ناکو، کسانی ءَ ہمے وڑا گنوک ابدل بیتہ؟ ہاں پیارے، چاہ سلیمانی بکنے، شیر چاہی۔ جمعہ، سوچا مزن کن۔ اچھا، گڑا دودھ پتی ہے۔ تو بہارگاہ ئے بہارے، تو زری نودے۔ تو بہارگاہ ئے بہارے۔ تو زری نودے۔ تو منی ہر شوکاں۔ امید دل ءِ بودے۔ ایشیا 52 پتہ نشہ کتگ، ترا کلی۔ کمکے صبر کن منی۔ تو وہدے پیارے ءِ گوما لیب کنگ لوٹ ئے، ساری ءَ وتی سوچ ءَ مزن کن ءُ پدا وتی کسگ ءَ گرم کن، گڑا بیا۔ ہاں پیارے، اے پارگ بی۔ جمعہ، لیب زندگی ءِ بہ بی یا پتہ ءِ، پیارے وتی یکا ہما ٹیم بکشی، دیم ءَ بادشاہی بہ بی۔ منا ہشکا پلان پیارے نہ گوشاں۔ اڑے نگبات، سوچ اے پتہ و جوائیاں، اے ننکے تحت کنڈا کپتہ بیماریں، چیا شہرا بر علاج کن۔ ابا تو ہچ پریشان مبی، من سنگتے ءَ را گوشتہ منا لتیں زر داں، من وت براں بابل جان ءَ علاج کناں، منا وت بابل جان ءِ گم پریں۔ کئے کئے مپتا زر داں؟ من کسی کرا داں وام لوٹگا نیاں و نیکہ کسی کرا من پنڈگ لوٹاں۔ یک سنگتے ءَ یک رندے جوائی آر دات، من لتیں زر بدل دات۔ من گوشی صبر کن تئی زراں دیاں، بلے شمارا و صبر ءِ جند نیست بختاورا۔ ما ہر ٹیم لوگ ءِ توکا پتراں، شمئے نرنڈگ شروع ایں۔ انچو مات کجیں؟ اماں شتاں ہمساہگاں لوگا بام رندا۔ شریں کہ تو اتکے۔ ہاں ابا۔ اے زراں زیر۔ ہاں۔ بابل جان ءَ باندا بر شہرا، شریں ڈاکٹری ءَ پیش دار۔ بلے ابا، انچو زر ترا کیا داتا؟ اشتر بہا کو۔ اشتر بہا کو؟ او، 70,000 اشترا، و 50,000 من دا۔ بس شریں ابا، بے فکر بو۔ انشاءاللہ باندا من بابل جان ءَ براں ڈاکٹرے گا۔ چہ؟ پلان، تو چے جیڑگ ءَ ئے؟ اگاں اے 50 ہزاراں تو لک کلدار بہ کن ئے، تو پت ءِ اشتراں اوں پچ گرئے، وتی چکاں ہم علاج ءَ برئے۔ پادا، ہمت کن۔ سہب ءَ ساری وتا ادا چہ کش۔ بس یکیں روچ ءِ گپ انت۔ مرچی تئی پتہ زیرگ نہ باں۔ جاگہ ہوں مئے، پتہ ہوں مئے۔ چشیں گپ پیارے باز اشکتا، کسانیں گپ مجاں، وتی سوچا مزن کن جان۔ کلان چک چوناہا قبرستان ءَ کلیں۔ اے آئی ءِ ارمان ءَ کہ ادا کلاں۔ ہلو دلدار، بچکند ءَ مارا یل کو۔ دلدار، نی ہچ پریشان مبی۔ بچکند ءِ واستا ما قوم ءَ دست شہارتگ۔ دگہ شہر ءُ دمگاں ہم ہمے پوسٹر جتگ۔ انشاءاللہ بچکند ءَ ما زیت کراچی ءَ بریں۔